لینڈ سلائیڈنگ کافی ہے۔ تھوڑا جہا ٹریفک جام ہے رش نی وجہ تو۔ تکی سکنے نویں پلا نی ہائٹ وی کتنی زیادہ ہی ہے۔ ابتدا اس ذات نے ناں نال جیہڑا دلاں نے راز بخوبی جاننا آ۔ امید ہے جی سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ ہاں جی بھینو تے بھراؤ، اج اساں موجود ہاں دنگلی۔ اساں جناب دنگلی آئے ہاں، اس وجہ تو ایک تے ہے کہ تساں دنگلی نا دسی سکاں ویو، پانی نا لیول کتنا ہویا، اے تساں کی بائی سکاں۔ باقی اس تو علاوہ جیہڑا نہیں کیونکہ بارشاں سخت ہونیاں، ساونے نا موسم آ، تے بارشاں ہونیاں تے لینڈ سلائیڈنگ کافی ہے۔ تے اساں ہے کہ کافی تساں پتہ بھیناں بھرا جناب انگلینڈ جانے، ایئرپورٹ سائیڈ جان اچھن ہونا نے، تے انہاں لوکاں کی وی آگاہی ہوئی جاسی کہ روڈ نی کیا کنڈیشن نی تے لینڈ سلائیڈنگ نی کیا صورت حال ہے۔ گلی نا مقام آ، تے تکو نا جسے لینڈ سلائیڈنگ ہوئی نا اتھے کافی زیادہ اپروں مٹی جیہڑا نی ٹھٹھی ہے، ہن انتظامیہ لگی ہوئی ہے کلیئر کرنے تے۔ اے تکی سکنے ہو بھائی ہور لگے ہوئے۔ مٹی چانے پے، ساری گلی رستہ بنانے بندیاں تے۔ پر اے وی کافی مشکل کم آ، اے وی آخو کہ انتظامیہ نے جیہڑے بندے انہاں کی داد دینی پیسی جیہڑے اپنے فرائض سر انجام دئی رہے۔ کافی زیادہ ہے کہ ٹریفک بحال ہوئی گئی ہے، گڈیاں وغیرہ آئی رہیاں۔ بہت ہی زیادہ لینڈ سلائیڈنگ ہوئی ہے، مٹی اتنی زیادہ پئی وی روڈے پر، تے ہن ہے کہ انتظامیہ لگی ہوئی ہے، کافی حد تک آخو کہ رستہ بنائی چکے ہیں، پر کیاں جے بارشاں زیادہ ہونیاں تے زیادہ کیوں جو بارش ہوسی ہے تے پھر ہور لینڈ سلائیڈنگ ہوسی، کیونکہ تساں پہاڑیاں آلی سائیڈ تکی سکنے ہو کہ لگنا ہی ہے کہ اگر ہور بارش ہوئی تے یقیناً مٹی جیہڑا نی ہور روڈے پر ایسی۔ روڈاں نی حالت تکی سکنے ہو۔ اے ہے کہ انتظامیہ لگی ہوئی صفائی کرن۔ تھوڑا جہا ٹریفک جام ہے رش نی وجہ تو، تے نی رستہ خراب ہے، اس وجہ تو جیہڑا نی تھوڑا جہا ٹریفک جام ہے۔ اگر اساں وی جلے سیاں، سلپ ہوئی رہا ہے چکڑے وچ۔ روڈاں نی حالت انتہائی خراب ہی اس جگہ پر۔ انتظامیہ اپنی بھرپور کوشش کری رہی کہ جتنا جلدی ہوئی جائے روڈ کلیئر کیتا جائے، پر روڈ سکسی تے اس تو بعد ہی پھر کوئی صحیح جگہ بنسی ہے۔ ہر جگہ تحریر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے اور ساتھ ہیں دریا رواں۔ حسن میں اس کے مقابل ملک ہے کوئی کہاں۔ ہر کسی کو کھینچ لے یہ حسن میں تاثیر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر۔ تساں کی پتہ ہوسی، بے شمار بندے جاننے ہیں کہ اتھے پہلے جیہڑا پرانا پل بنتا ہونا سی پھٹیاں آلا، اس نے تساں کچھ آثار دسی اوڑاں۔ اس لے کیا کنڈیشن ہے، پانی وغیرہ جسلے چڑھنا سا تو کیا ہونا سا، پل ڈوبی جانا ہونا سا۔ تے ہن تکی سکنے ہو کہ جسلے نواں پل بنتا تو اس تو بعد اس نال جیہڑے پھٹے وغیرہ سن یا جو وی ہے سی سامان وغیرہ اس نا، او سارا اتھوں لائی کنی گئے۔ کوئی اپر ایک ہور پل سی، ادھر شفٹ کیتا نے۔ تے اتھے اس لے بالکل سمجھی لو خالی تاراں ہی لٹکنیاں پیاں۔ او پار تساں کی اس نا نظر آونا ہوسی کہ سامنے جتھوں پل شروع ہونا سی، تے اے ایک سائیڈ، اے سائیڈ ہے دوئی، جتھا پل دوئی سائیڈ اٹیچ ہونا سا۔ تے بڑا ہی ڈینجرس ہونا سی اس ٹائم، کہ بڑا ہی مشکل لگنا ہونا سا، ڈر لگنا ہونا سا، پیدل پار کئی دفعہ کرنا پینا سا، پلا پروں تے ٹھکا ٹھک، ٹھکا ٹھک لگی ہونی سی۔ اے تکی سکنے ہو بھینو تے بھراؤ، اے پلا نا جیہڑا ہے نا، بالکل، اے رستہ تکی سکنے، اتھوں پل اچھنا ہونا سا، اے برابر۔ اتھوں عوام رار ہونی سی یا پار ہونی سی، ادھر وی جانی سی، اے رستہ سا۔ تے اتھے ہی چوکی وغیرہ وی بنتی ہونی سی نال ہی۔ چوکی اوپر ہی ہے۔ اے اوپر ہی چوکی ادھر۔ اے اتھے اپر تکی سکنے اساں۔ دسنے آں چوکی، اے اپر تھوڑی دسنی ہے سائیں، چوکی وغیرہ بنتی ہونی سی۔ تکی سکنے آں نویں پلا نی ہائٹ وی کتنی زیادہ ہی ہے پہلے نی بنسبت۔ تے جسلے پانی اپ ریزنگ ہونی نا، جس جگہ پر اساں ہن سمجھو کھلتے ہیں، پلا نی اے جگہ سی جیڑی، اے پانی وچ اے فل ڈبی ہونی ہے۔ اے احاطہ پورا۔ تکی سکنے ہو پانی نی کیا صورتحال ہے۔ پانی کافی حد تک بارشاں نی وجہ تو گندا ہویا وا۔ تساں کی نظر آنے ہوسن اس نے وچ چھوٹے چھوٹے لکڑی نے ٹکڑے وغیرہ وی۔ کوئی جے حالیہ بارشاں جس طرح شروع ہوئیاں، یہ صورتحال رہی تے سیلاب نا وی بڑا ہی زیادہ خدشہ آ۔ تے اس ٹائم وی پانی آہستہ آہستہ جڑا نا کافی حد تک پہلے نی بنسبت تکیا جائے تاں اپر آیا وا بارشاں نی وجہ تو۔ سمیر بھائی، کیا بانے ہو؟ بارشاں جے اگے ہوسن نا جی، اس تو بعد یہ ہے کہ پانی ہور لیول اپر جاسی ہے۔ ہاں۔ پر ہے کہ نواں پل جدت آئی کہ بنی تے گیا، پر سواد نہیں رہیا پلا پر سفر کرنے نا۔ ظاہر ہے۔ ہن جتھے جانے آ تے پتہ ہی لگنا، جتھے بندہ روڈا پر آ، اتھے جاؤ تے جیڑا پھٹیاں آلے پلا پر ٹریول کرنے ہون۔ او پھر ٹھکا ٹھک، ٹھکا ٹھک، ٹھکا ٹھک لگی ہونی سی نا۔ ہاں۔ او سواد اپنا ایسا، ہتھ رکھی، بالکل۔ لوٹی تے کن بند کری تے بندہ آنا سا، بس گڈی پار وے اتھوں۔ کسے طریقے نال پار پہنچو۔ کشمیر ہے، وادی کشمیر ہے، جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ وادی کشمیر ہے، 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 وادی کشمیر ہے۔ اس ساتھ ساتھ نکلی گئے کافی دور، ہن میں وی جانا آ۔ یا اللہ۔ کافی حد تک ہن اگے رستہ ہی سوکھا ہے جی۔ ہاں جی، بھینو تے بھراؤ، اساں کافی حد تک قریب آئی گئے ہاں چوٹی نے۔ مٹی کافی زیادہ اس وجہ تے پیر بڑا تکی تے رکھنا پینا، کیونکہ سلپری کافی زیادہ ہے۔ واہ، اے تکو روڈ تے دن گلی نا ویو۔ آخر کار اساں اتھا پہنچی آئے ہاں۔ ہن تساں کی جناب پورا ویو دسنے آں اتھے نا۔ ہر کسی کو کھینچ لے یہ حسن میں تاثیر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ اس میں اپنا پونچھ بھی ہے اور اپنا باغ بھی۔ اس کا ماضی ہے درخشاں، ساتھ ہے بے داغ بھی۔ اس میں پنجو ساقی جھیل اور حاجی پیر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ گر دیکھنی ہو جھیل ڈل، گر دیکھنا ہو کشتواڑ، اس سے پہلے السلام علیکم۔ کیا حال ہے؟ پانی لبسی؟ واہ جی واہ۔ ہیلو جی۔ کیا نام تساں نا؟ اس نکے نا؟ ذیشان۔ کیا کرنے ہو؟ پڑھنے ہو؟ کتنی؟ دوسری۔ تے کئی تا؟ ایک کوئی بنا لے، داخل ہی ہو گیا۔ جی، اے تو ملے ہی کر۔ ہلا۔ اتھے او بیٹھے ہو، مچھی شچھی تساں بناسو یا؟ نہ، او کر لائی نہیں ہونا، اس نہیں ہونا۔ تساں اتھے کیاں بیٹھے ہوئے ہو پھر؟ او گاہک آئی جائے تاں؟ واہ جی واہ، مارتے تے گلاس ہی میں نئی قسم نا آئی گیا۔ اللہ۔ یہ میری جاگیر ہے، خوش ہوں میں جاگیر میں۔ یہ میری پہچان ہے، یہ میری تشہیر ہے۔ وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ جنت نشاں یہ۔